أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت فقال لهم الله موتوا ثم Darsiin tafsiiraa kun أحياهم dhaabbata raadiyoo Fankimiin إن kan isiniif dhiyaatudha. الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. Darsii 16ffa'aa aayaata 243 irraa kaatee ilaa aayaata 252tti deemtii suuratul Baqara. يقول الله عز وجل ربي لكي ألم تر ألم تر أنقرين دقين يا ترى يا نما وأركو. ألم تر درتين دقين يا محمد تكاو يا ترى جتو يا نما وأركو. إلى الذين خرجوا قرب أمة به من ديارهم على منن ثاني بهن وهم ألوف ثاني كما هدو حضر الموت ديف دعاتفا دوما ديسنا جانب بهن. qabsoorraa mana taa'uun du'a duraa naman baaftu jechuun deema. Gama qabsoo ganamuun du'an naman dheessitu jechuun deema. Duuti guyyaa malee hin dhuftu. Hamma feete sababaa du'aa bira jiraatu. Waan nama jeetu sababaa du'aa bira jiraatu yoo guyyaan gee malee hin taatu. Suniifuu sodaan hin jirtu jechuudha. Alam tara hin garree hin dhageenye hin beeyne yaa hin garre. إلى الذين خرجوا قرأوا أمة قاب من بني إسرائيل من ديارهم على منن ثاني رابان إثاني كما هدو ألوف ججو جمع آلاف كمين هدو ججو ليفدو آتي فقال لهم الله ربي نجي موتوا وما هيا ومن إيقظ من بودا ثم أحياهم دوبا ربي نسان جراجده بدعوة نبيهم حزقيل يعني نبي الله حزقيل رب خلته في خاصه آيان لا يذوقون الموت إلا الموتة الأولى خنجو موت الأجربان وهذا موت العبرابان بعثي القيامة ملنته خنجو بعث القيامة بان كن بعث الدنيا نمو بعث العبراج يعني موت العبراب وبعث العبراج يعني إلى الذين خرجوا قرأوا أمة والربه على من نزع خيائه إثاني كمين هدو سيف دعاتي من بني إسرائيل فقال لهم الله دوب ربين كجي هيا خنو رما رومان إغبو يالم أولم بودا فأحياهم الله ربين كجي داتي بدعوة نبي مسكين. إن الله رب العالمين أبا رحمة قدات على الناس بيرت أكلمته أنا من قنيا ولكن أكثر الناس يعبدون ما لا يشكرون قلتا قبني ربي قلتا قلتني الاعتراف بالنعمة والقيام بالخدمة هيا إذا أكلمة فيانو ديسون كنوا إذا مكانين إنجينيو وانا قلتا قلتني آية. وقاتلوا في سبيل الله واعلموا أن الله سميع عليم. وقاتلوا قبساوة دي ربي والقبولا قبساوة فقاهو دي ربي خجر جبيسولا قبساوة واعلموا ما بيغا أن الله سميع ربي نلقيا بيغا عليم قبا خيسا قبانا ما بيغا بيغا فسنين ضغطتها واللي أجايبا. واعلموا وقاتلوا في سبيل الله دي ربي والقبولا جشا قبساوة واعلموا نسبها أن الله سميع لما يقال عليم لما يوسف. آية. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يقبض ويبسط وإليه ترجعون. من ذا الذي يقرض الله نمن ربي لكي سؤال قرضا حسنا لكي غاري جچون نمن ربي جچ صدقا باسو صدقا غاري Horii halaalirraa niyyaa bareedduun jechuudha. Man alladhii yuqridu Allaaha namni Rabbii liqeessu eenyu jechuun sadaqaa kenninaan akkuma nama Rabbiin liqeessee jechuudha. Duuba liqiin gala qabdii Rabbiin oguu galchu jechaan isii galchee jechuudha. Man alladhii yuqridu Allaaha namni Rabbii liqeessu eenyu liqii gaarii kan liqeessu minhaa min maalin tayyib horii halaalirra biniyyatin saaliha niyyaa bareeddu. فيداعبه له رب دجاتي دعوه أضعافا كثيرا دجاتو تكتي خرنا قده خرنا ربا تربا قده ربا تربا مامة بين قده دوبي في معنى قباسدني ثم من ذا الذي يقرض الله نمن ربي يشلك صدقا خنو ايو صدقا غاري خدوب رب دجاتي دعوه دجاهمة بين والله يقبض ويبسط رب كفن الرد خبن الراقبة والله يقبض يا ربي يا فلرزقي نقبتا خم فليمني بلسا وإليه ترجعون فمساد فموجداتني والله يقبض ويبسط مناسبا ساخا وان قبضن الله صدقا خنا يوفيت ربي نسين دورك يوفيت وان قبضن الله صدقا خنا جرنسو سني بسطا ويقبض ويبسط ربين كفر الراقب كفر بلسا والله وإليه ترجعون كما ساتف فمجراتا نمجزات لك صابر بالي. آية. ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى إذ قالوا لنبي لهم ابعث لنا ملكا نقاتل osoo isinirraa hin citin akka isin dhaqqabu yoo barbaaddan karaa garee tafsiira Qur'aanaa raadiyoo Fankimiitti kottaa. كتب عليكم القتال ألا تقاتلوا قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا فلما كتب عليهم القتال تولوا إلا قليلا منهم والله عليم بالظالمين. ألم ترى ربنا ألم ترى انقر يا ترى يا نما وأرض فقهوا ألم ترى انقر اندقين إلى الملأ من بني إسرائيل قر جمع يهودانا تقوم قر من بعد موسى يقى موسى في بودا إذ قالوا ججيسان جان تقوم قر اندقين لنبي لهم نبي ثاني شمويل تقاو حزقيل يعني ابعث لنا ملكا دانيا وجلل نومرتي جانين لوچي سالولا خوري سالولا جي نقاتل في سبيل الله ذي ربي والقبو في ذي ربي جبيتو في قبصوينا نمت دانيا نوغني جانين نبي قال دوبا نبي جري جين نبي سهايا قال دوبا نبي ثاني جين حزقيل تقاو شمويل هل عصيتم مثل الأركمة إن كتب عليكم القتال قبصوا يدركما قدني الله تقاتلوا جان لولو دمو ويثن الأركمة ويبود غرغمتني قالوا نجا وما لنا ما دمنا كم جانيه الله تقاتل قبصوا دمنا في سبيل الله يدير ربي جبل ثم قبصوا دمنا وقد أخرجنا على بافم نجرو من ديارنا على منن كينيرا جالوت نما جانيت باسرا جالوت نتقبسه ثم ورا بني إسرائيل بيايات حالا على منن كينيرا سببا جالوتين بافمني أكمل لهم فلما كتب عليهم القتال قصون الرد كما قدمنان فوالله يبود غرغلن إلا قليلا منهم أمتي كادو كمالي وان قدي عمل بسجينه والله عليم بالظالمين ظالم رب النبيغة ظالم لنفسه وظالم لغيره. ألم تر أنكر عندك يا وأركو غر جمع يهودانا دكو ور بني إسرائيل. Gara ilmaan Yaaqub ummata faranjii jedhamu hin agarre. Eega Nabiyyallaahi Muusaan du'e booda. Izqaaluu jecha isaan jaamta gongarree hin dhageenye. Nabiyyi isaanii Hizqiil takkaa'u Shimwiiliin kajaan. Ibaas lanaa malikan nuqaatil fi sabiilillaahi. Nuu mara daanyaa isaa wajjin lollu. Karaa Rabbii keessa lollaa. Daanyaa nuu maratii lolchiisaa lolan. قال النبي إنساني نجين هلاسيتم ياركما إسنين راتكاني هرقدني إن كتب عليكم القتال قبصو يو تلك مقدم ربي برا اے واجب إسنين رب قدم الله تقاتلو لولو ربون سيدة أركما إبود دي قالوا دوبا مني كجان وما لنا ما دم يكم تانيه قرارت بخيث قبصاو دمنا آئے تقبر بانی haala araamanneen keenyarraa ilmaan keenyarraa baafanne bisababii jaaluuti sababaa jaaluuti. Falammaa kutiba alayhimul qitaalu qabsoon dirqama taanaani tawallaw illaa qaliilan minhum amma xiqqaa tokko malee booda deebi'anii. Wallaahu aliimun bizzaalimiina ballama diiguudhaan nama zaalima ta'e Rabbiin beekaa jazaas galchaafiidha. Akkas hin ta'ina haaya. وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم. وقال لهم نبيهم دوب نبي وربني إسرائيل نجئني حزقيل تقاو شمويل كان جاءوا جئين إن الله هنا رب العالمين قد بعث لكم طالوت طالوت سني مرت المادين رئيسني لكن أمو إني ورخلو دي رئيس ورسبيلة مرة إن الله رب العالمين قد بعث لكم طالوت طالوت سني مرت دانيال لا توداو طالوت سني مرت إني ورخلو دي ميس الرأي ملكا موتم ما داب طالوت سني مرت قالوا نجان دوبا أن يكون له الملك علينا أكم طالوت نرت موتم مانتاج ونحن أحق بالملك حالا موتم طالوت الرهقتاني والرنساني لا يدور موتو والنبي ولي شنين طالوت مو إذي قد الله إن الله قد بعث لكم طالوت ملكا طالوت ربين دانيال لا تبسني مرت قبا قبات آية قالوا نجنا يكون له الملك علينا طالوت دانيما نكم نرت تاتي حالا مو طالوت الرهقتانين موتمت ولم يؤت ساعة من المال بل هوري اللي خلين كنمي نمي دانيما هذا بودتو نما أصلين ثاني اور ثاني موتي نما هوري قدا قبو وجد دوبا ربين دي دوب دي مال قال دوبا قاهر تقاو شمويل نجي إن الله اصطفاه عليكم ربي تعالوا تم في رتشومي وزاده بسطة في العلم والجسم بل لنا علمي في جبينهم نادر نحنبي نمني موتم ما قبچو دندو نما برموتا قبو نما هم ناهوكا قبو وجينيك قال موش مويل دقائق كيلين كوني نجي إن الله اصطفاه عليكم طالوت ربي نسني شومي وزاده طالوت ابني دي سنر بسطة بل لنا برموتا بودا والجسم هم ناهوكا قاما والله يؤتي ملكه من يشاء ربي موتم باتا نما كنا بكم صافي هم نزال عليه كنا والله واسع ربي خنان صاب الله عليم نما خنا بالله حق غلطه سني بيخا بيخه تتعالو في خنه ما جانا ما. وقال لهم نبيهم إن آية ملكه. أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. Oggaasii akka jaaniin yoo Xaalut mootii ta'e mootummaa Xaalut irratti alaamaa nuu fidii jedhani. Oggaasii duuba Hizqiil takka Shimu'iiliin maal jechuu deema. وقال لهم نبيهم حزقيل نبيين ثاني حزقيل تقاو شمويل نجي إن آية ملكه علامة موتما طالوت أن يأتيكم التابوت صندوني ور بني إسرائيل خم قافدر توراة كيف تاو خم ملكان فوتي سمك جلجده أما الرد فوريه قافدر صندوق دقو قبني وقال قبضو ديما صندوق مصير الزر ديمني ملكان دوران بكرة النمي جبنا الله أن يأتيكم التابوت صندوق ور بني إسرائيل خم توراة قافدر خيسات قلو خم ملكان فوتي سمك جلجده إسنين فودا جين فيه سكينة كفوتا سن كيف جينم مام كجرو من ربكم إنكم أن يأتي الرعلا رب ذا إسنين فودا جين وبقية نافالين كان كيف جرو مما ترك آل موسى وان موسى في هارون ديسا والمراد بآل موسى وآل هارون نفسهما جدا أن يأتيكم التابوت صندوقني ور بني إسرائيل كم توراة كيف قالوها ملائكان سمي قلتي سنينو في سكينة كفوتا سن كيف جينومان كيف كنيو من ربكم رب الرأي سنينو وبقية أما فبالين كان كيف جيو مما ترك آل موسى وآل موسى كيف تيسر إمامة صافا وآل هارون وآل هارون كيف تيسر كيف جيو قل موسى في إمامة هارون يعني تعمله الملائكة ملائكان بعد تتعرفه إذن صندوق ما أركن صندوق ما ديما ملي ملائكان أركن أكرمت ديما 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 إن في ذلك رفو صندوقا سنكيدتي لآية لكم في الممتع سنيجرا طالوت دانيا موتي تهورتي إن كنتم مؤمنين يخرب بأمن سنتات إجعل وقال لهم نبيهم نبي ثاني حزقيل تقاو شمويل نجئين علامة موتم ما قالوا أن يأتيكم التابوت صندوقني سنيربو صندوقني درك توران موسى خيسا قالوا هم ملائكان سمك قلجته وقاني في جالوتين گوجو فرد درده سنی ملائکان فوته سمك قلجته صندوقني توران موسى نا خيسا جرو هم ملائكان فوته سمك قلجته رب الرئيسني رفونا في سكينة إذا خيس جينم مان كيسان تنجرو إيغا إندو فجاني قمنا وبقيتنا أما هو النعف خذر مما ترك آل موسى وآل موسى في هارون كيسان ديدا والمراد بآل موسى وآل هارون نفسهما يتني ما موسى في هارون كيسان ديدا نولي موسى فا خطئ موسى فا إمامة هارون تقفا تحمله الملائكة بعد جاي سنيده نفي ذلك الآية رفو صندوقا خنا خيزتي على ما ناجر موتما قالوا ترتي إن كنتم مؤمنين يقع من تنتاتني بقيان سن إلى أولي موسى دي أولي هارونيس ورضات الألواح جبالو إلى كاس لا موسى من البيت آية. فلما فصل طالوت بالجنود قال إن الله مبتليكم بنهر فمن شرب منه فليس مني ومن لم يطعمه فإنه مني إلا من اغترف غرفة بيده فشربوا منه. إلا قليلا منهم. فلما جاوزه هو والذين آمنوا معه قالوا لا طاقة لنا اليوم بجالوت وجنوده. قال الذين يظنون أنهم ملاقو الله كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين. أقتصد قادوا بطالوتي والجنبان صندوق يفدر إركن. فلما فصل طالوت طالوتين أفغاني في به مدينة شامل راو به بجنودي ورانا سا وجه به مع جنودي وجه به. قال طالوت النجي إن الله مبتليكم ربي نسم مقرا بنهر لك أردن تقوني سم مقرا أجين لأبوي سنقدي سيتي لك أردن سني نسم مقرو جرا. فمن شرب منه نمن أردن سني رادوك فليس مني نجل ديما مخيامي ديما. ومن لم يدعمه نمن ما هم لنمن فإنه مني إنك يا نجل ديما بيها إلا من اغترف غرفة بيده. نما هماري حركات كانف گه مني وقملا كان مارده خد گه دي مني يقوفتن أجمل الله تنجا. فلما فصل طالوت طالوت نوغ به بجنود ورانا ساتي قصونا فوق به مدينة راغو به شام كيسا. قال إن الله مبتليكم ربي مقراخي سنجئين إذن شربا أكا قالي خي فرطن أكام فرطني سلالا. فمن شبنار جچور لگا أردن جان تقون فمن شرب منه نمن لگا سنی رانوگے هون نوخیا من اگلن دیمو بیخ نمن ما هون دمدمینو فإنه مني إني خيان اگل دیما بیخ إلا من اغترف نما هماری دکانیز گئے ملے غربتن هماری دکار کساتی دوبا دیدنی فشربوا منه لغور دنسن رادوگنی گرا گوتن إلا قلیلا منه محمد قادو کملے نما دبسدی فی خودسدی ملے. آدنی لکوفی جماعت طالوت خیسا وجن اردن دبرے نما دبسدی فی خودسدی جماعت لکوفی ورانا گویا بدری نما دبسدی فی خودسدی تکافلا. فشربوا منه قالي طالوت ددني دغن همت قادو کملے دغن. فلما جاوزه لقى أردن سنو كتبت طالوتين والذين آمنوا معه ورين أمني سقوة جدبرا قالوا جان لا طاقة لنا اليوم أرخيث دنديتين منتان بون بجالوت جالوت لولون دندي وجنوده ورانا ذات لولون دندي مجان أقول قوة كبسي قبضي قرمهن والفرجو دندي يا قراتي سيغتي نجاران دنا طالوت لولون دندي مجان سودان دندي معلوم جاني فلما جاوزه لقى سنقود أبر طالوتين هو طالوت والذين آمنوا معه وروا ججروا سنقود أبرا قالوا جان لا طاقة لنا اليوم بجالوت وجنوده الرخيثة طالوت لولو ندنديتين قمنو جاتي في ورانا سا. قال الذين يظنون والرهبة جزان في القرآن في منزلة التيقن غجان والرهبة جان أنهم ملاقو الله نصرت ربكم نمو جيرانا والرهبة جان كم هدودا من فئة ورانا راهد قليلة وادق وخنتاك غلبت فئة كثيرة ورانا قدو خجاب سيده نياسا لونو راها سنيد محبها في درني نياسا. قال الذين يظنون والرهبة جان لو آخر الرب هو مودا والرهبة جان كم من فئة جورانا راهد وادق وخنتاك هد نمني بددي خلاص كرفانا غلبت فئة كثيرة دريبو ورانا قدا خنجا سيده بين كيس عليه بإذن الله فقادا هيا ربي والله مع الصابرين ربي والرب سقبوا في غرقارة جنجج بالنصر تمثانين. وتأييد جبيسوني معية خاصة قبل دوبها. ولما برزوا لجالوت وجنوده قالوا ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. يعني نقندوا وأرضا دبرا. ولما برزوا وقبان لجالوت جالوت فقوشي بان لوچيسا ورانا كافرا وجنوده ورانا ساتي فقوشي بان قالوا جان ربنا يا موهامري خينيا أفرغ علينا صبرا وسنرى تنقرا وثبت أقدامنا هلبا خينيا نراج وانصرنا على القوم الكافرين كافرة تنوتنسي دعائي ذي قصد. ولما برزوا لجالوت جالوت ورانا ساتي فقوشي بان جنبان طالوت هوني قالوا جاي يا ربي وسنرى تنقرا هربا خينيا لأدوي خينيا نتابين صدابتو نغني وانصرنا أمة كافرة رنوتنسي نجاي دوبا دعائين کے بلم تیمالتان. فهزموهم بإذن الله وقتل داود جالوت وآتاه الله الملك والحكمة وعلمه مما يشاء ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض ولكن الله ذو فضل على العالمين. فهزموهم دوبا طالوتي في جمان طالوت كوني جالوتي في جماتا جبسن فقادا هيام ربيتين جبسن ججو غابة كيسة مو نبي الله داودين obboleeyyan isaa nam 8 wajjin keessa jira. Isatti nam 9tu waraana la. Akkasitti Daawudiin eduma deemu jiru dhagaan tokko fedhan waaqe jira. Daawuda waan dhagaa Nabi Muusaatiin hafuuri jeeni ni fuudhe. Oggo waa tokko deeme maal dhagaa biraatiin lallabe. Daawudoos an dhagaa Haaruuniin hafuuri jee ni fuudhe. Oggo waa tokko si deeme maal itti lallabe dhagaan biraa. Daawudoos an dhagaa keetiin hafuuri jeeni jee. نبو لغان سدينو ولد توقتين غابت إسان وجه أفعال لولن تنافو ورّي بني ورّي فلسطين أما وجه أفعال لولن إنجازي أكاسي دغان ولد قبل لغان سدين توقته ربان ربو وجه أفعال رو گوهاي لولي لولي أبوني في گدني أكاسما بوم بيدي جالو دا چما مداسني بوئي جهور ماني رابي إسا مقتي نم صدن فاذر وقادرية الموت على تكجئين داودين يوني في جانو تجيب موتما بكلام الدفر أنه انت لبي الذي من كنوي أقصد سببا داودين وراني جالو جبه داود اللي موتما طالوت وجهرته يوكا بودا داود ما ولي كبتته طالوت بودي فهزموهم جاچو طالوتي في مو وراني ساهوني جالوتي جمع جالو جبسن فقادا هيام ربي جبسن وقتل داود داود أجيسه لقا وجافات أجيسه جالوت جالوت أجيسه وآتاه الله ربي داود خنه الملك موتما طالوت خنه والحكمة نبي جمال خنه وعلمه داود كان برسيسه مما يشاء وان داود فدوس وان ربي فدوس آياني معناني قبل وقتل داود داود نبي الله داود نجيس جالوت جيس لقا وجافات جيسه وآتاه الله داود خن الملك موتما طالوت دول كبد طالوت وقال زيد ردون تو والحكمة نبي جمال خنه وعلمه مما يشاء الله عز وجل وانفرهم رب برسي ولولا دفع الله الناس إذا رب كافر ديد سوباته بعدان كن الناس خنا بدل غري كافر إذا رب ديد سوباته ببعض غري اسلامات داوودين جالوت إذا ديد سوباته لفسدت الأرض دچين دي بس كفر شكل ولكن الله أمر رب العالمين أبا رحمة قداتي. على العالمين الدنيا قوتورتي tokkuma sababaa sii godha. Ammumaa huban amma hoga dubbiin turtee. Xiqqaashuma tokko rabbiin sababaa godha. Achuma baxarattaa salaasan. ولولا دفع الله الناس رب كافر ديبس باته بعضهم غري كافرا لبعض غري إسلامات داقو فادا دچينو كم شركيني بدي ولكن الله رب العالمين أبا رحمة قدات الدنيا قدرة تقوم تلك آيات الله نتلوها عليك بالحق وإنك لمن المرسلين. تلك دبتمان كن يدو بني إسرائيل آيات الله قرآن ربي نتلوها عليك بالحق لقادان سر قرآن يا محمد بلسان جبريل. تلك دبتمان كن سورة البقرة قوتون متا آيات الله قرآن ربي نتلوها عليك بالحق لقادان سر قرآن وإنك لمن المرسلين لست مرسلا جنين أتيركا في مال جنين سن ربي ردد مال جا وإنك لمن المرسلين أتور إرقم الرأي أكدلا ونوى أكدنين إنا إيقا ونوى أكدنين لاني وإنك لمن المرسلين لامي توكيدا جنين إنا توكيدا جنين فإذا رأيت في إنا نكدي إيقا في لامي نكدي إيقا في خخورا نكدي والله إنك لمن المرسلين. إن زيدا عاقل جي هي همجا إن زيدا لعاقل جي هي همجا والله إن زيدا لعاقل جي هي يجي خبري إن قلتو تلاوي وإنك يا محمد ورئرق من رأي ذرا الدنيا هندا الله سبحانه وتعالى.